آد اڏيرو جاڳيو جڳ ۾، ناٿ نرنجن لال لوهاڻو، پير پرڳٽيو امر شهاڻي، رز سڌ راء رتن گر جنميو، جندهه جاڳيو ورتي واڻي، گهوڙي گهوٽ سينگار چڙهايو، هيرا ماڻڪ نون دپايو، برهم گياني مهر ڪري اتي آيو، جهولڻ آيو. ٻيو پڙو پائين پرجا جو سک ڪرين، ان پاڻي جا ڀنڊار ڀري، ٻارهئي ميگهه سک جا ڪري، ڏڪر مٽائي سڪر ڪرين، چارئي ٻنا ساوا ڪري، بيک جي ٽيڪ رکي، نياڻين جا ڀلا ڀاڳ ڪري، سهاڳڻين جا سهاڳ م رکي، گئو براهمڻ جي پرت پال ڪرين، پنچن جي چڙهتي ڪلا ڪرين، هي امر لال، هي منهنجا سائين جهوليلال، ساري وشو جو ڪلياڻ ڪندا جن به پريمين توهان جو پلئو پاتو آهي، انهن سڀني جا دک درد ڪشٽ ناس ڪندا، انهن کي وڌائيندا ويجهائيندا، ڦلائيندا ڦلائيندا، سدائين سندن مٿان مهر جي نظر ڪندا. هن ويڊيو ڪيسٽ ٺاهڻ ۾ جن به سنگيتڪارن مدد ڪئي آهي، اهو منوج ۽ ومل وارن کي به ڌنڌي روزگار ۾ برڪت ڏيندا، ان ڌن جا ڀنڊار ڀرپور رکندا. جن به پريمين توهان جو پلئو پاتو آهي، انهن سڀني جو ڀلو ڪندا. جنهن جي جهڙي منو ڪامنا، تنهن جي تهڙي.